سلام الزينات ديالي، كي دايرين؟ لاباس عليكم؟ كنتمنى تكونوا بخير وعلى خير. الحمد لله انا صبحت احسن من البارح، وشكرا بزاف الميساجات ديالكم، شكرا بزاف الدعم ديالكم، شكرا بزاف لكلشي اللي كديروه معايا، بارك الله فيكم. وبالنسبه للناس اللي كنصحاب لهم ديك السيده راه كنعرفها، راه ما كنعرفهاش، راه هي اللي كتعرفني من لاشين، على داكشي وجهت لها ديك الكلام، ماشي كنعرفها، اما لو كنا كنعرفوها كاع ما تبانش. المهم اليوم غادي يكون سيتان فلوغ مع مراد. اليوم مراد جالس او بوتي سام كوكو كوكو الحبيب. المهم اليوم مراد جالس، الوغ فوالا بتي فلوغ معاه، غادي نبقاو في الزنقه. المهم فين ما مشينا راكم معنا. او ميم طو سي سون ايدي قال لينا بلي علاش ما نديروش واحد الحاجه تكون زوينه ويستافدوا منها بزاف د الناس. قلت له شنو هي؟ قال لي مثلا ناخذ برودوي من كل حال، مثلا زيت الزيتون. يعني كاين مشكل كبير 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 مع زيت الزيتون، يعني يا اما انا بعدا زيت الزيتون ما كنحملهاش هنايا، وخاصني ضروري تصيفطها لي ماما، وضروري كنجيب معايا ملي كنهبط المغرب، وعارفه بلي بزاف د الناس بحالي كيجيبوا معاهم زيت الزيتون ملي كيهبطوا، حيت ما كيلقاوش المذاق اللي بغاو، دايرين بحال ليسونس هنايا. الو قلنا علاش لا؟ البنات اللي ما عندهمش الحل، اولا الناس اللي ما كيجيبوش معاهم من المغرب، اولا ما بغاوش يهبطوا هذا العام وما عندهمش شكون يصيفط لهم، علاش ما نختاروش واحد الحاجه اللي غادي تكون زيت الزيتون؟ ناخذوا غير شي وحده صغيره ولا شي المهم لا مارك اللي غتكون مناسبه في الثمن. ناخذوها مثلا من كارفور، ليدل، الدي اوشون، هاد 4 المغازا اللي غادي نديرو، وغادي نقارنوا بيناتهم. مني نمشيو للدار غادي نقارنوا بيناتهم، ناكلوهم بالخبز ماشي الماكله، يعني ماشي زعما في الطياب، بالخبز، ونشوفوا شكون فيهم اللي كتشبه للزيت البلديه ديالنا ديال البلاد. واش شي وحده فيهم من هاد لي مغازا كتشبه لديك زيت الزيتون ديالنا اللي نقدروا نسلطوها مع الخبز. في الماكله راه ما غاديش تبان، ولكن مع الخبز هي اللي قاصحه تسلطيها مع البيض والخبز. المهم هادشي اللي قررنا. على الله نتمنى يا ربي يا ربي يا ربي، نتمنى يا ربي يعجب لكم هذا النوع ديال الفيديو. اذا عجب لكم وجمجمتوا لي الفيديو مزيان وغادي نعرفوا بلي عجب لكم، مره انا ومراد نبقاو نديروا لكم هاد لي فيديو هادو، نبقى ناخذوا لكم دي برودوي اللي يكون له شويه ديالكم. كنا الصراحه باغيين نديروا بيتزا، بغينا نديروا بزاف ديك بيتزا كونجلي وديك الشيء شكون لا ميور فيهم، ولكن الصراحه كيف كتعرفوا عندي غير ثلاجه فيها الفريغو ديالها غير صغير، ما يمكنليش ناخذ 5 ديال المغازات، 5 ديال الباكي ديال البيتزا ولا حاجه بحال هكا، ونلقى فين نديرهم، غادي يبقاو على برا غادي يخسروا. الو على داك الشيء قلت ناخذ شي حاجه اللي ديجا نقدر نخبعها ليكستيريور، او ميم طول البنات يستافدوا بها بزاف، والحاجه اللي كتكون زعما ثمينه شويه، ماشي يمشيو يعطيو فيها 7 اورو وفي الاخر تضيع لهم حيت ما تعجب لهمش، هذا ما كان. المهم شنو بغيت نقول؟ توسام صافي. المهم غادي نديروا معكم هذا، الا عجب لكم الفيديو ديك الساعه تختاروا نتوما البرودوي اللي بغيتوني نجربوا من كاع لي مغازات ونديروه معكم انا ومراد كما العاده. وفوالا نتمنى فريمون يعجب لكم باسكو جو سي اكسيتي. المهم ان توكا ماشي هادشي وصافي اللي غادي نديرو في الفيديو. راكم معنا اليوم. الفلوق غادي يكون على الزنقه، ما غادي نجمعوا حتى نمشيو ندوق لكم ديك الزيت. المهم انا عندي واحد الرونديفو مع 4، جيسبر غادي نلحقوا ان شاء الله نكملوا بكري. ايوا وصافي وراكم معنا فين ما مشينا، فين ما سوحنا، فين ما دوزنا. المهم راكم معنا. سام كيسكيا Sam? Qu'est-ce qu'il y a? Avec tes robots عاود. Attends, tu vas déchirer le truc? Tiens. شويد. المهم صافي راكم معايا حبيبات البنات. لقيتونا جينا هنايا لالدي، فوالا. مراد نزل مشى يجيب ديك الزيت، ومشينا لكارفور قبل منه. دزنا كارفور وجبنا منها 2 انواع، وحده غاليه وحده رخيصه. خدينا غير صغيورين راكم عارفين، غير باش نتيستيو. ودابا بقى لنا اوشو وبقى لنا ليدل. الو غادي نديروهم ديك الساعه راكم معنا في النهار. البنات ما عرفتش اش كنبان لكم مزيان. المهم صافي مشينا قلبنا على ديك الزيوته كاملين، جبنا ليدل، اوشون، كارفور والدي، 4 ديال النوع. ومن كارفور جبنا 2 كيف قلت لكم، ما عرفتش واش قلتها لكم ولا لا. المهم جبنا 2، وحده رخيصه وحده اللي شويه كاليتي زوينه. الوغ بو زعما لا ديفيرونس وهادي باش نجربوا لكم داكشي مزيان. وجبنا غير لا مارك الرخيصه، يعني ديال لا مارك كارفور، ماشي شي حاجه بيو، ماشي شي اولا شي ماركه اخرى، ولكن المهم ماشي شي حاجه بيو هادي وهادي وهادي، يعني باش يكون نفس يعني نفس النوعيه ديال الزيت، باش نشوفوا داك الساعه شكون اللي قريبه لهم الزيت البلديه. المهم جينا لهذا الريستورون اللي حدا انتر مارشي، ريستورون اسياتيك،
حنايا جالسين مراد مشى يعمر للصام. نصور لكم غير فيت في الغيستورو كيف عامره مطرطقه بالناس فريمون كاين طول الموند مطرطقه بالناس بزاف. الوغ اول مره غادي نجي لها في ساعه الغدا جو ما كنجيولهاش في ساعه الغدا كنجيو في ساعه العشاء. دابا الوحده و 38 والناس كاملين عامره زعما فريمون كبيره. شوفوا المنظر ديالها من الفوق هذا راه ماشي حتى لتحت راه كبيره بزاف. الوغ عمارت فريمون عمارت وعجبني الحال فيها لومبيونس وهذا. وانتو جيسبر نلقى الماكله باقي كاينه ملي كتكون عامره كلشي كيكون ناقص. المهم ما علينا غادي ناكلو فيت في ماشي نتعطلو بزاف باش هكاك غادي نرجعو للدار وغادي نبوتيو معكم الزيت باش نعطيو لكم لو ريزولتا وديك الشيء. وعاد انا داك الساعه خاصني نمشي للغونديفو ديالي باش نسالي معكم داك الساعه الفلوغ. المهم جيسبر غادي يعجبكم الفيديو كنتمنى من كل قلبي بقاو معايا غادي نبارطاجي معكم حين دوزيام فوا ولا تروازيام فوا البوفي ديالهم باسكو فريمون ديما كنبارطاجي معكم نهار اللي كنجي با ديما ولكن المهم شحال هادي ما عاودت بارطاجيتو غادي نبارطاجي معكم البوفي اللي عندهم باش تشوفوا داك الشيء. الا بغيتو تجيو هما راه حلال يعني راه في مونط لا جولي حدا انتر مارشي كبير وزوين وهذا. المهم غادي نصور لكم شنو عندهم لا من اللحم لا من كلشي عندهم حلال. يلا والبنات بقاو معايا تشوفوا كوا صافي تشوفوا كوا تشوفوا كوا شنو هذا البنات نبدل لكم البوفي طويل بزاف. المهم نبدل لكم هاد الجهه هادي كاين واقيلا لوغي وديك الشيء وكاين هنايا لو ديسير لي بونبون اي تو. هنا كاين داكشي اللي عندهم فخوي ديسير فوالا راكم عارفين الديسير ديالهم هو هذا. وهنا عندهم داكشي نتاع لي ماكي ولي سوشي هادشي اللي محتاجه انا. المهم غادي ناخذهم من بعد نصور لكم دابا وداك الساعه نرجع ناخذ بالتبسيط. المهم هاد لي ماكي ولي سوشي عندهم هنايا لي هاد كسميتو المهم لينغوستين ولا ما نعرفت. عندهم ليمون عندهم هذا غامباس عندهم الحوت خضر عندهم اللحم عندهم بلان تروك يعني كطيبوا عندهم وط وك ديالهم راه عندهم هنايا. وهنايا عندهم ديك غامباس بحال هكا فيهم واحد لاصوص. وهنايا ديك لي بغوشيت ديال اللحم مع الفرماج هادشي كلشي حلال البنات. وليمون هنايا ديك كيسميتو هاد ماشي وي كالامارس تيتو فوالا اللحومات الحوت الخضره الا بغيتو ديروا وك. عندهم هنايا لي صوص وكلشي داكشي اللي كيمشي معاه. وهاد الجهه هادي ديال لي سالاد بحال هكا كاين انواع ديال السلاطه. المهم كتلقاو شي وحدين خاويين باسكو كاين بزاف البشر ليهم. هنا عندهم توسكي زعما لي نيم وهادي عندهم واحد لي نيم هنايا عندكم اتونسيو هادو فيهم الحلوف هادو الوحيدين اللي عندهم فيهم حلوف فيما الباقي كلشي حلال فوالا. هنايا عندهم البوفي بحال هكا اللي فيه المرقه وديك الشيء ديالهم فوالا. ايسي اوسي لي نوي وديك التفلفل ديالهم وهادشي داكشي اللي كيكون مبخر بحال هكا. المهم نتوكا صافي هادشي اللي كاين في البوفي وصافي. المهم نخليكم يلا وديك الساعه كديروا ووك كديروا اللي بغيتو. نعمر شي حاجه ما ناكل نبدا من لي ماكي جو كخوا ولا نبدا نعمر من هنا لي نيم كروفيت وديك الشيء ونرجع معكم من بعد. هلو حبايبي احنا دخلنا البنات. المهم احنا قورنا لكم بزاف ديال الزيوتات. شحال هادي 5 on a pris 5. Alors on a pris déjà la classique la Puget qu'on peut trouver dans n'importe quelle surface. Celle-là au litre c'est 6 euros non 8,33 €. C'est la plus chère. C'est la plus chère 8,33 €. Hop. C'est du Carrefour celle-là à Carrefour oui mais donc il est dans tous les magasins. À Carrefour aussi il y a celle-ci donc la marque Carrefour qui est à 5,90 € le litre. وهاد الصغيره خديناها ب 1 € وكالك. Voilà. Ça c'est Auchan, marque Auchan. Celle-là elle est à 6,24 € le litre, à peu près pareil que celle de Carrefour. Celle-là c'est celle de Aldi ou Lidl. Non, celle-là c'est celle de Lidl. Lidl elle est à 4,99 € le litre, donc 5 € le litre. Voilà. Et Aldi pareil 4,99 € le litre. Donc les deux moins chers c'est Aldi et Lidl. Après un tout petit peu plus cher à 1 € de plus on a Carrefour et Auchan. Et là vraiment beaucoup plus cher à 8,30 € le litre c'est la Puget. Donc logiquement la plus bonne ça devrait être la Puget. Voilà. Alors ce qu'on va faire c'est qu'on va goûter toutes ces huiles d'olive mais sans savoir laquelle est laquelle. Ouais,
Et on va donner notre avis dessus. اكزاكتومون. انا غادي نشرح للبنات اللي ساكنين في هولندا وهذا اللي ما كيفهموش الفرنسي. قال لكم باللي دابا خدينا نورمالمون كلشي هادشي ولا بلوشير ديالهم هي هاد لابوجي هاد لا ماركه هادي اللي كاينه في كاع لي كغون سورفاس. قال لك نورمالمون خاصها تكون هي اللي زوينه وكتشبه الزيت البلديه يعني بزاف ويكون المذاق ديالها زوين. قال لك دابا حنا باش ندوقوا ونكونوا يعني نعطيو لهم الحق ديالهم الكاملين باش ما نكذبوش ولا حاجه بحال هكا غادي ندوقوا كاع الزيت ياك ندوقوهم كاملين ولكن بلا ما نشوفوا السميات ديالهم شكون يعني غادي نغطيوهم ونخويو وندوق او ميم طون اون فا ميم فيغ سولوي دو بلاد. Ah oui, on l'a pas mis aussi. وي غادي نديرو حتى هذيك البلديه اللي عندي من الدار. Elle est à combien celle-là? Celle-là c'est 55 dirhams. Le litre? Oui, mais c'est حرة 5 euros le litre, donc c'est le même prix que Aldi et Lidl. فوالا يعني هذه حرة كاملة. دابا الزيت عرفت بلي غير خاص في المغرب ولكن هذا ما رخصهاش باقي يلاه خديتها ما رخصهاش خلاها في الثمن ديالها. المهم لا رخصها شويه يعني كان كيدير لها واقيلا 60 درهم كان 60 درهم ودابا ولا كيدير لها 5 euros. فوالا. المهم اون توكا غادي نغطيوهم كاملين وغادي يخوي لنا في الطبسيل ونبقاو ندوقوا انا وياه حداكم ونشوفوا حنا شكون اللي غادي تبان لينا بلديه سوا هذيك ديالنا سوا هادو سوا حيت ما غاديش نعرفوا المذاق ديالهم مني غادي نغطيو سميات صافي. والمهم بقاو معنا وغادي تشوفوا معنا كلشي. غادي ناخذوا التليفون بوزيوه في شي بلاصه اخرى وغادي تشوفوا معنا كاع كلشي اللي غادي نديرو. البنات حنا وجدنا هنايا 6 ديال الطباسل على 6 ديال الزيوت. مراد هو اللي صايبهم السقف كل طبسيل كارت هنا الا كتشوفوا ما عرفتش moi je sais pas le nom ديال même moi je connais pas j'ai tout mélangé donc je sais aucune يعني خلط كاع الطباسل ما كنعرفوا حتى شي مذاق. وحطينا هنايا ديكاري بحال هكا فيهم النويمرات بحال هنايا هنا الرقم 5 هنا 1 المهم من 1 حتى ل 6 ياكو غادي ندوقوا وحده. Je vais vous mettre dans la vidéo en haut quel chiffre c'est quel صافي في الفيديو نتوما غادي تكونوا كتعرفوا يعني في الفيديو غادي يبان لكم هنايا رقم 1 هو هذا الزيت ورقم 2 هو هذا الزيت. المهم Bismillah. Bismillah. On va commencer avec la numéro 1. Ouais. C'est celle-là. Tu veux sentir? Chou. C'est bizarre, machine zitoun, non? C'est bizarre. On dirait un petit peu une odeur de vinaigre. Zitoun avec du vinaigre. Non, فيه الشوم تزيد الزيتون. Oui, داك الشوم. أنا لقيت فيها الشوم. الشوم لقيت فيها الريحة. بسم الله. Attends, c'est bizarre. Il n'a pas un goût d'huile d'olive, ça peut du tout. Hein. Il a un goût très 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 léger. Non, أنا بالنسبة لي عند المذاق ديال زيت الزيتون خفيف وهذاك اللي كيعجبني سي صافي كوجين بيان. Ah bon quand c'est léger? كون سي ليجي. كيعجبني زيت الزيتون ملي كتكون مجهده وحاره وكتهر هنايا في الحنجره. عرفتوا شنو بغيت نقول لكم؟ هذه كيفها زوينه. نو بالعكس سي سا لي فغيتيرين فغي يعني كيكونوا زوينين وهذا. سي بيان خشتو سا؟ Bon on n'est pas d'accord. سي بيان خشتو سا؟ Tout est bien. يعني كاملين زعما زيت الزيتون حره. Doucement, wow. Tu veux participer ou quoi? Attention. Attention. Tu veux ça? Tu veux ça? Allez, tiens. Yalla. حسبي روحها يلا. يلا va. Allez, va jouer dans ta chambre. Donc ça, pour toi, c'est laquelle? Pour moi, à mon avis, c'est une pas de gamme. À mon avis, c'est un truc qui coûte pas cher. À mon avis, c'est soit la Carrefour. Parce qu'à mon avis, même si elles coûtent pas cher, les Aldi et Lidl, elles sont bonnes. À mon avis. Hein. Mais à mon avis, celle de Carrefour, à mon avis, soit celle de Carrefour, soit celle de Auchan. À mon avis, celle-là, c'est la nôtre, de bled. Ah bon? Bah oui, moi je le mange tout le temps, alors je connais le madar. Toi, tu dis c'est le Maroc. Moi, je dis c'est Maroc, parce que je l'adore. Ça, حيت عندي le rendez-vous. Allez, je vais finir vite fait. Ensuite, numéro 2, elle est là. Numéro 2, c'est celle-là. Numéro 2, comme ça je vais pas oublier mon téléphone. باش مزيت شي حاجه فيها الريحه وكيبقى بحال القبيله. نو سا كسميتو قويه كيجيب لي الله عما مليح الزيت في الخبز باش نحسو. Oui, bravo Sam. C'est ça le goût. مرة جا اسيد سي با جا مزاك ثلاثة مرة
هذا هو الزيت اللي ما كنحمجش على داكشي انا كنجيب الزيت من المغرب باسكو ديما كنلقى هاد المروريه وهذا حمايه ما عرفتش فين تيدير كياكلها نورمالمون À mon avis, هي راه زيت حره ولكن celle-là c'est Aldi ou Lidl. celle-là moi je dis si moi je vais dire si celle-là peut-être تكون la moins chère ديال Carrefour ou du livre vierge extra la marque Carrefour. Carrefour. Je vais dire moi ça. Toi t'as dit Aldi ou Je Lidl? vais dire Aldi. Aldi. D'accord. toi, t'as dit- le montage avec les oreilles c'est quoi? Comme ça on va voir. نتوما غادي تشوفوا شكون اللي جابها هي هذيك. On verra à la fin, de toute façon, on va voir le papier en dessous là. D'accord. Pour moi, je dis c'est Carrefour la moins chère. Et moi j'ai dit Aldi. Aldi. Donc numéro 3. Numéro 3, on va goûter Voilà. ça tout de suite. On va sentir d'abord. Le même odeur. سبحان الله عندهم نفس الريحة مجهدة شوية ودايرة أنا كنسميهم زيت ليسونسي ربي تسمح لي ما عرفتش علاش ديما كتقول لي ماما إيوا ديباني على ما نسيت لك كنقول لها لا راه هذيك بحال ليسونس مع أنا كنوتيليزي بزاف زيت الزيتون هي اللي كنحماق عليها تبليت بها هاد الأيامات في الصباح. Comment les peuples. J'arrive pas à faire de différence. On aurait dû prendre de l'eau pour se laver le palais à chaque fois. Elle est forte un peu, non? Elle est forte, ça pique. Elle est forte. Ça pique ici. Ouah. Pour moi, c'est la Lidl celle-là. Ah là, c'est les Louis, moi aussi. Là, Aldi et moi. Aldi. Non, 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 ça c'est le Ah pain. non, peut-être On l'a c'est pas vu. Aldi parce que Maya dit qu'il y a Aldi عنده زيت زوينة. Alors celle-là. Celle-là, ça va être Auchan. Elle est forte. Celle-là, Pour moi, celle-là, ça va être Auchan. non, je pense qu'elle est justement, c'est un truc de qualité. Ça? Ouais. Ça pique, mais جايب الله. On va voir. Pour moi, ما أنا قلت Auchan. pour moi, c'est Lidl. فريمون انا صعيب نلقى شي زيت تعجبني دابا بحال هذه ولا كلاها حمايه يقول لكم هاد الزيت ما كاينش بحالها. Alors, numéro 4. انا الزيت ديالي ما ضيعتهاش 100% جبتها هي هذيك في الزيت الاولي النيميرو 1. Elle est fruitée un peu, on dirait, celle-là. Elle est fraîche. ما فيهاش الريحه كاع تقدر يمكن نيما بحال هذيك البلاد. Alors. Non, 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 non. نو سا Donne-moi ça, بي s'il te plaît, donne-moi. Moi, je dirais la Puget. Non, attends. Elle est... Non, non, pas la Puget. Je pense qu'elle est un peu plus... Celle-là, c'est une bas de gamme, je pense. Ça, c'est. Je crois que c'est Aldi. Pour moi, ce sera celle-là. C'est ça, Aldi? Non, ça, c'est les deux. Elle a pas de goût, parce que celle-là. Il a pas de goût, là. Justement, Je crois à mon que avis, c'est là où tu vas faire l'erreur. À mon avis, Carrefour et Auchan, ils n'ont pas de goût. Tout à l'heure, j'ai dit Auchan, alors je vais dire Carrefour, celle-là. Moi, je vais dire Aldi. À mon avis, celles de Aldi et Lidl, elles ont du goût. Celles de Auchan Carrefour, elles n'ont pas trop de goût. Celle-là, c'est pas. Il a pas beaucoup de goût. يعني c'est ce que je جا ليجي يجا مخدقة نيمة إذا يتعجبني. أمثلني ندير. Ok, t'as dit Aldi. Moi, j'ai moi, dit Carrefour. Aldi. Quoi, Sam, tu veux papa? Numéro Tiens, 5. papa. Tiens, papa. Ça pique, mais il y a la mange. Numéro 5. Numéro 5. Je suis comme l'essence, vraiment. زيت البيضة هذه. Tu sais, les Français, pour goûter de l'huile d'olive, ils goûtent dans un verre. Nous, on mange avec du pain. كيف مونجي الزيت ايوا انا مني كنمرض وكتقول لي ماما شربي معلقه زيت زيتون بحال اللي كتبغي بحال اللي كتقول لي سيري ديري السوسيد اولا Elle est forte celle-là. C'est soit la plus. Et donc, de toute façon, pour moi, c'est soit la Puget, soit c'est celle du Maroc pour moi. Pour moi, c'est celle du Maroc. سي سور حبات الزيت نيما شويه ياك تعجبك Ou la Puget. مراد زيت نيما سي سني كنت تادور alors madame sanité de cette forte يعني c'est rien à voir avec زيت Elle est forte justement. bah non il est pas fort c'est pour ça que une des deux. Bon, je vais dire Puget. Toi, tu dis quoi? moi Puget aussi dès que la marque زوينه هادي je crois c'est celle-là. Et la dernière? سبحان الله الزيت ديالهم كلها كتبيك à la fin pourquoi ça pique à la fin? Je sais pas. c'est bizarre hein. Numéro 6. ديالنا د المغرب حلوه في الاخر. C'est vrai. Elle pique à la fin. Ça, y a pas de... Je sais pas, ما عرفتش شنو نشم يعني بحال كيتشموا بحال Bah, pour moi, ça peut être que celle du Maroc. Vraiment, c'est du Maroc à moi. Parce que c'est la seule qui me reste dans les choix. Celle-là, t'as dit quoi sur celle-là? T'as dit que ça sent pas beaucoup. Ah, je sens plus rien avec ma langue. Là. Genre, on aurait dû boire de l'eau. Pas boire de l'eau, toi. Bon, moi, je vais dire celle du Maroc, de toute façon, je sais pas. Et toi, il te reste quoi? Je suis avec toi, là. Non, mais toi, il te reste quoi comme choix?
Moi, celle-là, c'est celle de Lidl. C'est celle de Lidl. Bon. Alors moi, celle de ma mère, c'est le premier. Toi, t'avais dit ça, hein. Moi, j'avais dit quoi? Moi, je l'adore. Moi, j'avais dit Auchan. Ouais. Maroc. Maroc, je l'adore, je peux pas Un point pour toi. Tiens. هذه ما نقدرش نغطيها باسكو سي لا سول الزيت اللي كنبغيها واخا الزيت دير 20 درهم انا ضروري هاد الزيت هي اللي خاصها تصيفط لي ماما ديال 150 نو شنو نخربق ديال 55 درهم ولا 60 درهم نسيت كي شحال كيدير لها اللتر يعني سي امبوسيبل ننسى المذاق ديالها دونك ديجا بوركوا تا دي سي سال لا ماروك سا بيك على فان سني المغرب هي كتعجبو نورمالمون لا سول الزيت اللي كياكل لا دو t'avais dit quoi déjà la 2 j'ai dit je crois Carrefour parce que c'était pas bon du tout. Moi j'ai dit Carrefour. Il me semble que j'ai dit Aldi, non? Je me rappelle pas, t'as dit Lidl au début toi. Je me rappelle pas. Je me souviens. De toute façon, on a des vidéos. Je me rappelle plus si j'ai dit Aldi. Allez, je vous fais le vidéo. Donc celle-là, c'est la Lidl. Lidl. Donc je crois que j'avais raison. Moi j'ai des Carrefour, oui. Voilà. C'est toi. T'as des Carrefour? Oui, moi j'ai des Carrefour. Donc normalement. Alors j'ai raté tout le reste. Numéro 3. Numéro 3, je me rappelle plus. Moi je crois, je me rappelle, j'ai dit Auchan. Peut-être. J'ai dit Auchan. Là j'avais dit Lidl. J'ai dit Auchan moi. Puget Maroc. Là j'avais dit soit Aldi. Non, ça j'avais dit Carrefour, donc ça j'avais dit Aldi alors. Ça, moi j'ai dit Auchan. C'est Auchan. Auchan celle-là. يعني كانت خايبه بزاف هذيك دوشون ها كانت خايبه بزاف بوجي سي سا moi j'ai pris celle-là oui la meilleure كيما انا من غير هذيك ماما numéro 4 numéro 4 c'était Carrefour pour moi c'était je crois Carrefour j'avais dit moi j'ai dit non Aldi je l'ai dit à la fin je crois moi j'avais dit Carrefour oui, c'est ça, moi, c'est ça. Parce que les deux, je l'ai dit à la fin, et ça, je l'ai dit avant la fin. C'était Aldi pour moi. C'était Aldi. Numéro 5. C'est la Puget. Ah bon? Oui. Celle qui est forte, là. Bah, j'avais dit Puget. Non, mais tu l'as dit. Non, moi, j'avais dit Maroc. Non, on a dit la même chose. J'avais dit Maroc ici, moi, j'ai dit Puget. Toi aussi, t'as dit Puget, je crois. Non, moi, Puget, je l'ai dit pour ça. Et ça, j'ai dit, c'est Lidl. Je crois. Le numéro 6 en tout cas, de toute façon on verra dans... Ouais, moi j'ai des Puget. Numéro 6 c'était Aldi. Bon, donc la meilleure pour toi c'est Aldi. La meilleure pour moi c'est ma mère, bien sûr. C'est ma mère. ديال البلاد. La meilleure pour moi c'est ma mère. La meilleure pour moi c'est الزيت ديال المغرب، ديال المغرب ولكن ماشي كاع الزيت المغرب كيعجبني، حتى الزيت المغرب بعض المرات كتكون واحد النوع اللي كيبيك وكيحار، هذاك النوع ما كيعجبنيش، مي هذه المذاق ديالها ليجي وحرة 100%. Oh, et après, de toute façon, tu savais que c'était ça. Et après, c'était celle-là. Alors, c'est de quoi? C'est Aldi. Aldi. Donc, c'est la moins chère. Vous voyez, donc les prix, ça veut rien dire du tout. Voilà, c'est Aldi. La moins chère, qui est à 5 € le litre, c'est la meilleure. Et toi, t'as aimé celle-là? Je crois que toi aussi, t'as dit oui. Non, je crois que je sentais plus grand-chose à la fin. Ok, parce que أنا هذه لقيتها شوية مزيانة ولكن ils sont tous ça pique à la fois شوية. الحنجورة سبحان الله كيبيكيو ولكن ils sont tous des زيت حرة. كلهم زيت celle-là en tout cas on a bien vu qu'elle était bien forte. هذه مجهده هذه اللي غاليه ديال هاد بوجي ولا ما نعرف سي دوفير et c'est la plus chère qui est à 8,30 € et c'est celle qui a le goût le plus fort, celui que t'as le moins aimé, non? ما عجبتنيش. attends je vais vérifier une deuxième fois. C'est vrai? Tiens prends une petite goutte comme ça. Non je peux plus non tiens vraiment goûte comme ça tu vas voir. Il est grave quand même. Ah ouais, elle est forte. Hein. Elle est forte بزاف ما عرفتش البنات واش كتعجب لكم مي ردوا علينا هادشي في العالم مي فريمون ça veut pas forcément dire que c'est de la qualité. Exactement. هي لا كاليتي بوتيت باسكو زيت الزيتون تاع حره بحالها طول الموند بحال كلشي هادشي اخترنا زيت الزيتون حره دايزها الطبيب مزيانه كلشي في الدواء وكلشي شاكا سيغو مي مو جيم با ترو اكزاكتومون في المغرب كاين ناس بزاف اللي غادي يعجب لهم الزيت اللي كتبيك وهادي وكيجيبوها من ناس اخرين اللي كيكون عندهم ديك الزيت اللي حاره يعني كنقولوا لها حنا زيت الزيتون بلديه وحاره مي انا الصراحه الذوق ديالي هي هادي وما كرهتش البنات لو كان كنتو حدايا لو كان دوقتكم فريمون غادي تحماقوا على هاد الزيت تو اوسي تو لا ايمي الزيت اللي تكاي ما مير Ouais. C'est la seule que tu aimes bien parce que نهار اللي المهم يعني ملي كنا في دارهم باقي كانت صيفطات لي ماما في ديك الساعه هبطنا المغرب وشفت معايا واحد 10 لتر ومن بعد كانت عندنا تما في الدار كانوا هو وبابا كياكلوا غير هذيك يعني كانوا خلاو كاع الزيوت الاخرين كانوا كياكلوا غير هذيك يعني فريمون كانت لا بريفيري بور فوالا البنات هذا هو كسميتو donc on sait pas qui a gagné en fait on va voir dans le montage on vous mettra les points qui a eu le plus exactement في المونتاج غادي تشوفوا كلشي الا اللي قلنا pour l'instant on sait pas
exactement parce que ما كناش عارفين. À mon avis, j'ai gagné. Voilà. Moi, j'ai gagné en plus parce que j'étais la meilleure pour. Moi, j'ai au moins 2 ou 3. Je crois que j'ai 3 bonnes réponses au moins. J'ai ça. Non, j'ai ça et ça, je crois. Moi, je on va crois vérifier dans le montage de toute façon. J'ai que le truc au chaud. Si vous avez bien aimé ce genre de vidéo, dites-nous dans les commentaires si vous voulez qu'on le fasse avec autre chose. Par exemple, les coca de chaque magasin. Enfin, dites-nous ce que vous aimeriez qu'on teste. نتيستيو لكم نشريو حنايا بلا ما تضيعوا فلوسكم نتوما عطيونا شنو بغيتو زعما نجربوا لكم ناخذوا حنايا ونجربوا لكم شكون لا ميور هيدا تمشيو ديريكتومون عند الحاجه لا ميور اتفقوا على شي حاجه نديروها لكم لا بروشين فوا ملي يكون جالس ما عندوش الخدمه ديك النهار نمشيو ونديروا لكم بحال هكا شي فلوغ منها تستافدوا ومنها حتى حنا راه هاد الزيت نبقى نخلطها في الماكله كيما مونجيزا غنبقى نديرها في الماكله عيطاني نضيع الزيت ديال ماما والزيت ديال ماما هي هذه اللي ربحات معنا. Ah oui, commencez pas à dire dans les commentaires vous gâchez, on va tout manger. On va tout manger حبيبات ديالي ما غادي نقاش والو حيت انا كندير كنطيب غير بمعلقه 2 معالق ديال الزيت للكحله في الطواجن وديكشي ما كنكثرش الزيت مي راه كلشي هادشي غادي نوتيليزيه اون ميم طون ميلونجيو في الشلاضه اون ميم طون الا مرض لسان نعطيه معلقه من هذا احسن ما نعطيه من هذيك البلاد باسكو هذه داز عليها الطبيب ياك الطبيب الا زعما كاع كينوطي كلشي وكيكون كومون دي الا فيريفي لو ميدسان سي سا نو كونترولي لي كونترولي سي با بحال هذيك البلاد واخا حره مي لي با كونترولي فهمتي هذه كونترولي فهمتيني يعني celle-là elle est filtrée et tout ça فوالا يعني حيدوا لهذيك اللعيبات اللي تحت وهذا يعني حتى الا بغيتي تعطيها للبيبي ديالك الا فيه الكحه وهذا راه مزيانه الوغ هذه راه غادي تبقى عندي وغادي نطيب بها وبزاف د الحاجات اي سي بو هذا هو الفيديو انا غادي نمشي نخليكم مراد يكمل معكم لا فيديو اون فا فينيغ اونصومبل وي اون فا فينيغ اونصومبل مراد غادي يكمل معكم في المونتاج مسكين غادي يدير لي المونتاج شكرا بزاف وغادي يكتب لكم كلشي تما انا نمشي ندير الغونديفو ديالي ندير غونديفو في ايفروشي ما خاصنيش نتعطل عندي مع الربعه ودابا ايوا يقول 10 يلا بسلامه البنات الله يولي فراسكم بزاف بزاف وكنبغيكم وما تنساوش جمجموا ديروا زعما كلشي ديروا جيم باش هكا نعرفوا الفيديو اللي عجبتكم ابونيفو ما تنساوش يلا حبيبات ديالي بيزو ليك لا فيديو